سبحان اللہ اچا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساکوں نندر ہے، او جیڑھے جاڳین رنگ ہنیں کوں لڳے۔ سبحان اللہ۔ مصطفیٰ صاحب، جاڳ ہنیں کوں لڳی ہے جیڑھے جاڳین۔ ہن لحم توں صاف ندائیں امدیاں، کݙی یمن توں پاک ہوائیں امدیاں۔ جیکوں ظفر حضور دا عشق ملے، ہونکوں رات دیاں نندراں نہیں امدیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا کروں سئیں، نندر پوری نہیں تھیندی، نندر تہاکوں جو کرݨی ہے۔ نندر دی موسم ڈھیر ہئی، جاڳ ڳئے۔ 50، 60 سال جاڳ ڳئے۔ توجہ ہے جناب دی؟ سبحان اللہ۔ جیڑھے جاڳن جاڳ انہیں کوں لڳی ہے۔ میں حضور دی عظمت دا ہک ٻیا موتی پیش پیا کریندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی دی زندگی، عام بندے دی زندگی نبی دی زندگی دے برابر کائنی۔ عام بندے دا خواب نبی دے خواب وانگوں ہی کائنی۔ میکوں آکھے کائنا سئیں، خواب دا خواب ہوندے بندے دا برابر، نبی دا برابر، عام بندے دا برابر۔ میں کہ ابراہیم علیہ السلام خواب وچ ݙٹھے پتر کوں ذبح کھڑا کرݨا، توں کریسیں؟ سبحان اللہ۔ بھلا گھن تے پُڄ ڳئے، چھری چائی ڳئے۔ نبی دا خواب سچا۔ سبحان اللہ۔ تیݙا خواب جیڑھا نبی دے خواب دے برابر کائنی، ول زندگی کتھوں برابر تھی سڳدی؟ میں عرض اے پیا کرنا جو اتنا عرصہ گزر ڳئے، حضور دی جیب وچ جو کاغذ رہ ڳئے، کاغذ کوں کجھ نہیں تھیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، ول اے مشہور حدیث ہے جو حضور قیامت دے میدان وچ سجدہ کریسن۔ سبحان اللہ۔ اے کہیں کتاب وچ کائنی جو حضور جبریل کوں آکھن، جبریل، پاݨی بھر، میں وضو تاں کر گھناں۔ اتنا عرصے دے بعد حضور سجدہ کریسن۔ سبحان اللہ۔ سݨدے ٻیٹھو یا کائنا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھی موت نبی دے وضو کوں نقصان نہیں ݙے سڳی، جسم کوں کیا ݙے سڳی؟ سبحان اللہ، سبحان۔ کوئی نقطہ نہیں دے اسم دے وچ، بامعنیٰ ہے ہر قسم دے وچ۔ جݙاں ظفر حضور وصال کیتے، روح واپس ول آئی جسم دے وچ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، سرکار سجدہ کریسن، اللہ آپ آکھسی ارفع رأسک، سوہݨا سر چا۔ جتنا بندے سجدے اللہ کوں کیتن، خدا نہیں آکھیا سر چا۔ ایہو جیہا محبوب ہے، سجدے سر رکھیسے، اللہ فرمائے سر چا گھن۔ ہݨ تیرے سر جھکاوݨ دا ویلا نہیں، سر چاوݨ دا ویلا ہے۔ میں تیری شان ݙکھینا۔ اتھاں دا بندے آہدن نہیں، غیر اللہ تے، غیر اللہ تے، غیر اللہ۔ اللہ دے ولیاں کنے جو غیر اللہ کنے کیوں ویندو؟ اتھاں نبی کھڑے آہدے ہوسن، اذهبوا إلى غيري، اذهبوا إلى غيري، اذهبوا إلى غيري۔ او غیر اللہ کنے ونڄو، کہیں ٻئے کنے ونڄو۔ حضور سجدے سر رکھیسن، اللہ فرمائے، ارفع رأسک یا محمد، سوہݨا سجدے چوں سر چا، سل تعطیٰ، جو منگدیں میں تیکوں عطا فرما۔ واشفع تشفع، جیندی سفارش کریں، میں خدا اوندے گناہ نہ ݙیکھساں، تیرے اشارے دی لڄ رکھیساں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ۔ سبحان اللہ اچا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا جیڑھا ٻولے حضور دی شفاعت دا حقدار بݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اندازہ لو، نبی دی شان دا اندازہ لو، جو اللہ نے تہاݙے میرے نبی کوں کتنا شان عطا فرمائی ہے۔ اتھاں سجدہ کریسن تاں ہی امت دی خاطر۔ سبحان اللہ۔ مولا میری امت کوں بخش ݙے، میری امت کوں بخش ݙے، میری امت کوں بخش ݙے۔ اچھا، حضور ہی چاہندن امت بخشیجے، خدا ہی چاہندے، امتیں کوں شوق ہے نہیں۔ ہݨ شفاعت والی ڳالھ تے میں ٻیٹھے ٻولیندے جیویں کوکڑا آیا ٻیٹھا ہوئے تو۔ میں نبی دی رحمت بیان کھڑا کریندا۔ سبحان اللہ۔ ہر امت کوں اللہ سزا موقع تے ݙتی ہے۔ حافظ منظور توجہ کریں۔ ہر امت کوں سزا موقع تے ݙتی ہے یا کائنا؟ کونوا قردۃ خاسئین، قرآن ہے یا کائنا؟ حکم جو ملیا اڄ مچھی نہ پکڑا ہے۔ سݨدے ٻیٹھو؟ سبحان اللہ، سبحان اللہ۔ انہیں ایں ڳالھ دی خلاف ورزی جو کیتی ہے، بھولوں باندر بݨ ڳئے۔ ہر امت کوں سزا موقع تے۔ لیکن نبی دی امت کوں آکھیا، تساں کنوں اڳوں تے پچھساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ پچھساں، ایندی میں مثال ݙیواں، بلا تمثیل مثال پیا ݙینا۔ ہک ٻال شرارت کرے تے عدنان صاحب پڑھیندن سکول اچ، اونکوں تازی سزا چا ݙیون تے ٻیا شرارت کرے، اونکوں آکھن اینوں کل پچھساں۔ اللہ اکبر۔ او سمجھ گھنے جو میکوں رعایت مل ڳئی ہے، کل ولا اپݨے ابے کوں نال گھدی ونڄے سئیں، استاد کنوں معذرت کر بچ ویسے تاں۔ اللہ ساکوں آکھے تساں کنوں حشر اچ پچھساں۔ توجہ نہیں؟ سبحان اللہ، واہ، واہ۔ حشر اچ پچھساں، تساں کنوں حشر اچ پچھساں۔ سبحان اللہ۔ اساں حشر اچ کلھے تاں کائنا ہوسوں، کاظمی سئیں دے کٹھے ہوسوں۔ سبحان اللہ۔ فرید پاک دے کٹھے ہوسوں، اویس قرنی دے کٹھے ہوسوں۔ خود نبی پاک دی رحمت والے دامن ساݙے ہتھیں دے وچ ہوسن۔ رب فرمیسے، کلھے آؤ ہا تاں تساں کنوں پچھاں ہا۔ اڄ کہیں دا منہ ہے بچے نہ۔ سبحان اللہ۔ سݨدا ٻیٹھیں تے سبحان اللہ اچا۔ اوندی رحمت وسیع ہے۔ اللہ دے لا تقنطوا من رحمۃ اللہ۔ لیکن ہݨ لوکیں دا بخشیجݨ دا روح کائنی۔ میں نبی دی رحمت دے ہک ݙو جملے ٻئے پیا پڑھدا۔ سبحان اللہ۔ جیندا ہاں ٹھرے سبحان اللہ ہوا۔ سبحان اللہ۔ جیندا دل خوش تھیا ہووے سبحان اللہ۔ سبحان اللہ۔ حشر وچ خدا کوں گزارش کریسن۔ سبحان اللہ۔ حشر وچ خدا کوں گزارش کریسن، رحمت دی ظفر چا بارش کریسن۔ جیڑھے لوگ خوش ہن ذکر نبی وچ، نبی سئیں انہاں دی سفارش کریسن۔ سبحان اللہ۔ اچھا، مولانا شکیل صاحب، خدا قرآن وچ فرمایا، "أنبئكم بما تأكلون وما تدخرون فی بیوتکم۔" سبحان اللہ۔ إن فی ذلک۔ سبحان اللہ۔ توجہ کرا۔ سبحان اللہ۔ عیسیٰ علیہ السلام لوگیں کوں کھڑے آہدن، میں تہاکوں ݙساں سبحان اللہ۔ جو تساں کیا کھا تے آئے وے، کیا گھر رکھی ٻیٹھے وے۔ سبحان اللہ۔ قرآن ہے مارکا، قرآن ہے۔ عیسیٰ علیہ السلام لوگیں کوں کھڑے آہدن، تساں کیا کھا تے میں ݙساں؟ توں کیا کھا تے میں ݙساں، کیا کھا تے میں ݙساں، تیݙے گھر کیا لاتھے میں ݙساں۔ میں ہولے ہولے پچھداں جی، عیسیٰ علیہ السلام کوں پتہ لڳدے جو کیا کھا تے آئے وے، گھر تہاݙے کیا لاتھے، نبی کوں پتہ نہیں لڳدا؟ سبحان اللہ۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی جی کوں پتہ لڳدے؟ سبحان اللہ۔ بے شک۔ جنگ بدر اچ حضرت عباس نبی دا سکا چاچا ہئی، قید اچ ہا۔ تے حضور صحابہ کوں آکھے، میݙے چاچے دیاں رسیاں ڈھیلیاں کرو۔ رووݨ دی آواز میں مصطفیٰ کوں تکلیف پئی ݙیندی ہے۔ تے سڄݨیں نے فرمائے نے، قانون بݨائے سے، جیڑھا فدیہ ݙیوے اساں اوکوں آزاد کریندوں۔ تساں فدیہ ݙیو، اساں تہاکوں آزاد کروں۔ آکھے، سوہݨا، میݙے گھر تاں ہے کجھ کائنی۔ فرمایا نے، میری چاچی کوں جیڑھا سونا ݙس تے آندا پئیں، جو سونا رکھ چا، جے ول اساں تاں کٹھے کم لیسوں۔ سبحان اللہ۔ جے ایں دنیا توں ٹر ونڄاں تاں میݙے ٻالیں واسطے او سونا کافی ہے۔ سبحان اللہ۔ فرمایا، توں ݙسیندیں یا میں ݙساں؟ سبحان اللہ۔ رب اپݨے یار کوں آپ پڑھائے، کوں دور تے نال دا پتہ ہے۔ سبحان اللہ۔ ماشاءاللہ بھائی، وݙے وݙے عاشق ݙٹھے میں۔ عاشق تاں زندہ ہوندے سئیں، مرݨ دے بعد ہی عاشق زندہ ہوندے، لیکن تساں جیندے موئے ٻیٹھو۔ سبحان اللہ۔ رب اپݨے یار کوں آپ پڑھائے، اینکوں دور تے نال دا پتہ ہے۔ لکھ میل پرے جیڑھی ڳالھ تھیوے، اینکوں ہر ہر ڳالھ دا پتہ ہے۔ کل گزری کل ہیندے علم اچ ہے، ہر آوݨے سال دا پتہ ہے۔ دل دھڑکے ظفر جو سینے وچ، اینکوں دل دے حال دا پتہ ہے۔ سبحان اللہ۔